کݙاہیں وی میݙے خدا نی آکھا۔ واہ۔ جو اے سی آلی مسیت ہووے، قالین ہوون یا سنگ مرمر، تݙاں نمازاں قبول کرساں، کݙاہیں وی میݙے خدا نی آکھا۔ واہ واہ۔ کݙاہیں وی میݙے خدا نی آکھا، غلاف کعبہ تے چاڑھو سونا یا کہیں ولی دے مزار اتے چڑھاؤ چادر یا دیگاں ݙیوو، اے ڳلوں ننگے تے پیروں واݨاں کوں چھوڑ ݙیوو، کروڑ ݙیوو، کݙاہیں وی میݙے خدا نی آکھا۔ کݙاہیں وی میݙے خدا نی آکھا جو رات ساری سپیکراں تے تساں تفرقے کھنڈاوݨ آلے بیان کرو نہ دھیان کرو، کݙاہیں وی میݙے خدا نی آکھا۔ واہ واہ واہ۔ کݙاہیں وی میݙے خدا نی آکھا چودھار مسجد دے راہوݨ آلی اے میݙی خلقت غریب طبقہ، ݙیہاڑی پورھے توں ول کے آوے تاں رات ساری جڳائی رکھو، جہان سر تے اٹھائی رکھو، کݙاہیں وی میݙے خدا نی آکھا۔ کݙاہیں وی میݙے خدا نی آکھا۔ مگر اتھوں دا نظام الٹا ہے، تمام الٹا ہے۔ جے کوئی غریباں دا حق چا مارے، ڳوانڈھی بھانویں بکھا سمدا تاں سمدا راہوے، یا کہیں دی دھی دی جوانی پیو دی الانگی اتے جے ڳلدی پئی ہے تاں ڳلدی راہوے، اساݙا کے ہے؟ اتھوں دے حاجی نمازی سارے ایہو اکھیندن، فقط ݙسیندن جو ہر کہیں اپݨا خیال رکھݨے، خدا دی خلقت خدا دے ذمے، خدا دی خلقت کوں چھوڑی رکھو، مسیتاں جھاں جھاں تے جوڑی رکھو۔